کاظم بھائی بھی لگتے ہیں۔ ادھر؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہاڑی زبان اساں نی پہچان، میں تساں نمائندہ ظہیر احمد عباسی، اپنی ٹیم جناب عزت مآب جناب عماد سکندر عباسی صاحب اشارہ کر رہے ہیں، جناب ثاقب محمود صاحب، پروفیسر ثاقب محمود صاحب بھی ماڑے نال بیٹھے، اور ہمیشہ نی طرح فرخ عزیز عباسی اج تے گڈی بھی ڈرائیو کرنے، اور مری بروری۔ یقین کرو کہ او اللہ نے منظر، او اللہ نی شان میں تساں کی اج دساں کہ یقین کامل ہے کہ دیکھنے والے ماڑے بھرا، انہاں کی کیا خوبصورت ویو اور کیا خوبصورت پانی اور بارش اور جھمر جڑے اج میں تساں کی دساں، انشاءاللہ تساں کی ضرور پسند ایسن۔ اور چونکہ شدید ترین بارش، اللہ تعالیٰ پورے ملک نے وچ بارشاں نے وجہ نال جڑے مسائل پیدا ہوئی گئے، اللہ تعالیٰ انہاں پر، ساڑے اوپر رحم کرے اور اللہ پاک مزید بارشاں تھی نقصانات تھی کم از کم اللہ اساں کی بچان۔ کیا خوبصورت مری بروری، تاریخ ناں مری نے، ہر آدمی جاننا کہ مری بروری۔ می پتہ لگا کہ ظہیر چاچو 1860 وچ گوریاں نی شراب نی، مطلب، کمی پوری کیتے واسطے 1860 وچ اتھے مری بروری شراب نا کارخانہ بنایا، جڑا اج وی دنیا نے وچ مری بروری نی بنی شراب پسند کیتی گئی اور اچھی بننی ہے جی۔ میں کہا، اچھا، یہ بھی بڑا ایک نالج وچ اضافہ ہوا۔ مری سکاؤٹ، بروری سکاؤٹ کیمپ نے وچ اساں آئے۔ اے سکاؤٹ کیمپ اتھے جناب بہت ہی مشہور، ساڑے لوگاں کی مری بروری سکاؤٹ کیمپ واسطے مشہور آ، اور انہاں کی پتہ ہونا کہ بھائی اتھے سکاؤٹ کیمپ بنیا ہوا۔ آنیو، انہاں ڈنگراں نا کیا سی فرخ بھائی؟ بھائی، انہاں کی تاں روڈا چا۔ یقین کرو کہ عماد سکندر بھائی ساری ڈیٹیل اساں کی مری بروری نی دسن۔ جناب شکر گزار ہیں پروفیسر ثاقب بھائی نا کہ ہمیشہ ظہیر چاچو پہاڑی زبان نے اسے ٹائم کوئی مسئلہ نہ۔ اور میں اور فرخ بھائی چونکہ ساڑا ٹائم جمعے 3:30 بجے لائیو اچھنا ہونا، اج اساں کسے گرائیں وچ بھی صرف بارشاں نے پروگرام نی وجہ نال گشنا، مطلب اساں آئی آکھیا سارے کی کہ جناب اتھوں نہ گشنے۔ اور چھرا نی گلی۔ عماد سکندر بھائی۔ جی، السلام علیکم جی، سارے دکھنے والے جتنے ویورز ہے، تساں کی دساں کہ اساں جنوں مری بروری تھی اوپر چڑھی تے چھرا نی گلی پہنچی آیا۔ اور اساں نا پروگرام ہے کہ ایک خوبصورت لوکیشن جڑی وی اس کی اساں کیپچر کرساں، لیکن بارش اساں کی باہر نہیں نکلن دینی۔ اور اساں کافی انتظار وی کیتا کہ بارش بیلی وے تے او مری بروری نے جڑے مناظر ہے اپنے ویورز کی دساں، لیکن یہ گل نہیں ہوئی سکی۔ موڑ لے۔ ہاں، ہاں۔ کیا ہے آواز؟ کھلی جگہ وے نا، موڑی نا۔ پھر اساں اتھوں سر، اگوں موڑنے آں گڈی۔ اچھا جی، قاسم معروف عباسی آنے جی، ویلکم ان نمبل۔ ہاں۔ او پون جڑا گراں آ، او نمبل نا گراں۔ جی جی، اگے سارا نمبل اور بیراں اور میں اتھے اگے بھی آیا ہوا ہاں۔ اچھا۔ اور جی جی، اج اسکرین صاحب نے اگے کہہ رہا بیراں میں اتھے انہاں نے بھرا جڑے فوت ہوئے سی، انہاں نے جنازہ پڑھایا سی۔ اچھا۔ اصل نا جڑا اصل لوکیشن سی، وہ مری بروری سی، لیکن جو بارش لگی ہوئی سی تے اساں اگے لنگھی آئے ہاں کہ کوئی شاید پکوڑے شکوڑے لبھی گچھن، تے بارش نے موسم وچ انجوائے کرساں۔ لیکن پکوڑے کوئی نہیں بازار وچ نظر آئے۔ لیکن دوبارہ دیکھنے آں، اس جگہ جا گڈی موڑی گئی۔ موڑی گشنے آں، تساں کی انشاءاللہ سارے مناظر بھی دساں تے بھرا جتنے بھی دکھنے آں، ویڈیو کی کرو شیئر۔ خوبصورت موسم، خوبصورت مناظر اور مری بروری اور نمبل نے سجنوں ویوز دیکھنے ہو کہ نمبل نا گراں آیو۔ ہن کیڑا علاقہ وا جی نمبل نا، کوئی پتہ بھیا؟ سنیو نمبل، کھجوٹ اور پاس سامنے موٹر وے۔ آتا نور خان۔ آ سامنے نا آتا نور خان ادھر اوپر فرق بھائی۔ اچھا۔ جی جی۔ آتا نور خان اوپر آ ادھر۔ جیسے یہ سڑک اچھی سے ٹچ ہونی نا۔ ڈوک ڈمبا۔ ہاں، ڈوک دمبا۔ دمبا، دمبا۔ یا بالکل جی۔ اچھا جی، اس نی وجہ تسمیہ دسو، دمبا کیاں آخنے اس ڈوک کی؟ عطا الرحمان عباسی آئے دکھنے، عاصم، صبیر عباسی، فرام دبئی، بہت شکریہ۔ عطاء الرحمان عباسی، تساں نا وی۔ آنے نی ظہیر چچو ہے، برف آئی آ۔ یقین کرو کہ اتنی سردی آ اور اتنی بارش آ۔ اے پانی کشنے تساں ذرا چھمبر دساں، تساں آپو حیران ہوئی گئے کہ تقریباً 1 گھنٹے تو زیادہ ٹائم ہوئی گیا اساں کی گڈی وچ کہ تھوڑا جہا ٹائم لبھا ہے۔ تے میں یہ سید مبشر شہید روڈ ہی جڑی تیاں کشنی گورنمنٹ ہائی سکول۔ ہاں، یا پھر بھائی عطا نور خان نے کول کش ٹچ ہونی ہے۔ یا روڈ۔ جی، جی، جی۔ اے جی چھرانی گلی نا بازار آ، اور مکی تے دور دور تک کوئی پکوڑے سموسے نی دکان نظر نہیں اچھنی۔ رکیں گے؟ ہاں۔ اے تو پوچھا نہیں۔ گڈی چ بیٹھے ہیں، پوچھو جی، 700 بار کسی دا ہے۔ لیاقت عباسی فرام ابو ظبی، ولید احمد، تساں نا وی شکریہ، سردار تنویر، سردار تنویر، تساں نا وی شکریہ، راجہ بوبی کیٹھوال۔ آئی، تساں نے کمنٹس رجی تے پڑھساں، اکثر تساں نے گلے ہونے کہ اساں نے کمنٹس جڑے وے او اگنور کیتے گئے نے۔ تے اج تساں کمنٹ کرو اور ظہیر چچو اور اس پوری ٹیم جواب بھی دیساں انہاں نے۔ فہد عباسی آنے بروری نا ویو کراؤ، کراساں جی انشاءاللہ۔ اساں نی کوشش ہی کہ بارش رکی گچھے اگر، تے بہت زبردست ویو آ۔ سامنے سیون سسٹر ہلز ہیاں اور سکاؤٹ کیمپ سے سامنے گھوڑا گلی اور لورے نے درمیان جڑی ویلی وی، اس نا بڑا خوبصورت منظر آ اتھے۔ چلو جی، سارے دسو کیڑی کیڑی جگہ تو ساڑے نال لائیو، کیڑی کیڑی جگہ چوں ساڑے نال لائیو موجود ہے۔ عامد عباسی، تھوڑا زوم آؤٹ کرس اور اس کو چلائیں۔ ہاں۔ عطاء الرحمان، بہت شکریہ۔ حماد بھائی، اے سکاؤٹ کیمپ نے اگے اس مڑی آنی بڑے ہونے آں۔ جی، بالکل۔ اور ملک بھر وچ جڑے سٹوڈنٹس حضرات ہیں، اگر وہ سکاؤٹ کیمپس، ثاقب بھائی، تھوڑا جہا گائیڈ کرا کہ سکاؤٹ کیمپس نا مقصد کیا ہونا اور وہ لوگ اتھے کیاں اچھنے، اتھے کیاں رہنے، اور نوجوان انہاں نی، مطلب، کیا انہاں نی زندگی وچ انہاں نی کیا کردار سازی ہونی اس وچ؟ جی، جی۔ تھوڑا اگے اگے۔ بیسیکلی ایک نیشنل ایک انجمن اسی تساں آکھی سکنے آ، اچھا۔ گرل گائیڈ اور سکاؤٹ کیمپ۔ نائیں نال، ہاں۔ انجمن کم کرنی۔ اچھا۔ اس نے پورا ایک آرٹ ہونا سکاؤٹ، گرل گائیڈ اور بوائے سکاؤٹ، پورا آرٹ ہونا، ایک ہدف ہونا جڑا وہ اور جس نے وچ وہ نا کہ وہ انسانیت نی خدمت کرسن، کسے مشکل ناگہانی صورت یا حادثے نی صورت نے وچ وہ باہر نکلسن، کم کرسن۔ فرسٹ ایڈ نی انہاں کی تربیت دتی گئی، اور اس طریقے نال انہاں نی کونسلنگ کیتی گئی، انہاں کی بنیادی چیزاں، اخلاقیات دسیاں گئیاں۔ اتھے ایک ہفتے نا کیمپ ہونا اور جس ویلے گرمیاں اتھے ہونیاں تے او ایریا بہت خوبصورت ہونا۔ جدوں کووڈ نی وجہ نال او ویران آ، ورنہ اس ٹائم پیک ہونا اتھے نا۔ اچھا۔ ہر ہفتے نے وچ ایک نواں گروپ اچھنا اور او اتھے، مطلب، ٹرین ہونا اور اس بعد واپس اچھنا۔ گرلز گائیڈ بھی پہلے اتھے ہونا سا، لیکن انہوں اس تھوڑا جہا ہن جوں ہی اساں اوپر چڑھے سے نا، جی، جی۔ تے اتھے انہاں نے کیمپس بنائی چھوڑیا نے۔ اے بوائز آستے سامان ہونا، بوائز۔ اچھا جی، پنجاب بوائے سکاؤٹس نشیمن گھوڑا گلی مری، اس نا ناں ہے جی، او بورڈ لگا ہوا اتھے۔ جی۔ سارے پڑھے۔ تو بیسیکلی تساں ثاقب بھائی یو گل آخنا چاہنے ہو کہ اتھے والنٹیئرز تیار کیتے گئے نے۔ جی۔ اتھے ملک وچ کوئی بھی ناگہانی صورتحال اختیار ہوئی گئی، سیلاب اچھی گچھنا، زلزلہ ہوئی گچھنا، یا کوئی اور یہ جی کنڈیشن ہوئی گچھنی، تے ساڑے لوگ تاکہ ٹرینڈ ہون، جی، بالکل۔ اور انہاں کی پتہ ہوئے کہ فرسٹ ایڈ کس طرح دینی، تساں ریسکیو کسے کی کس طرح کرنا۔ یہ تمام تر سکاؤٹ کیمپس لانے نا مقصد یہ ہونا۔ اور مری او مقام آ جتھے ملک بھر وچ لوگ اچھی تے سکاؤٹ کیمپس نے اندر تربیت حاصل کرنے۔ اس نا ایک پہلو اور بھی ہونا، جڑے بچے یا بچیاں اس طرح نے کیمپنگ نے وچ گزرنیاں نا، کیمپنگ انسان نی لائف نا ایک بڑا ضروری پارٹ آ۔ جی۔ ہر آدمی کی کسے نہ کسے حوالے نال اسی چ گزریا ہوا ہونا چاہیے۔ تے او ایک انسان کی اس طرح نی مشکل اور ٹف کنڈیشن نے وچ رہنے نے نال ایک بڑا اعتماد لبنا۔ صحیح۔ ہر طرح نے حالات وچ او سروائیو کری سکنا۔ اتھے بچیاں کی ظاہر آ کیمپنگ ہونی، او اپنے خیمے نے اندر رہنے، مطلب سارا سسٹم جڑا ہے کیمپنگ نی صورت نے وچ ہونا، تے اس نال بڑا انہاں کی اعتماد لبنا۔ اور اگے زندگی نے وچ او اعتماد ظاہر آ انسان نے بہت کم اچھنا۔ اچھا یار، یہ مری بروری نی 86 کنال نے قریب جگہ ہی۔ جی۔ یہ جڑا مری کوہسار کیمپس یونیورسٹی نا جڑا نوٹیفکیشن آ، اس نے وچ یہ جگہ بھی شامل ہے۔ 86 کنال نی جڑی جگہ ہی، یہ بھی کیمپس نے نام ہوئی چکی۔ نوٹیفکیشن اچھی چکیا۔ اچھا۔ اور یقین منو، یہ بہت خوبصورت جگہ ہے یونیورسٹی نے حوالے نال بھی۔ اچھا۔ مری نا سینٹرل پلیس سی کہ ادھر چھترے تھوں ہی لوگ اوپر اچھی سکنے، جی۔ اس سائیڈ بھی لوگ اچھی سکنے، موٹر وے بھی اس نال ٹچ ہونی۔ جی، جی، جی۔ اچھا، یہ لارنس کالج والا ایریا بھی اس نال ٹچ ہونا۔ اور یہ جگہ ایسی ہے کہ جڑی کدے بند بھی نہیں ہونی۔ برف باری نے حوالے نال بھی اتھے بہت گھٹ برف باری ہونی۔ وہ جڑا سارا ایریا نا، جی، جی، گلی والا، جی، جی۔ والا جڑا ایریا ہے، جی، جی۔ اس نی نسبت برف اتھے بہت گھٹ ہے۔ صحیح۔ تے بڑا سوٹیبل ایریا ہے اس حوالے نال۔ یس، محمد علی عباسی، اساں بن لینے ہاں جی، مری پنڈی روڈ اپر، اور تساں یقیناً اس نی سکاؤٹ کیمپ نی تاریخ اور مری بروری نی تاریخ جڑی وا سنی ہوسی، اور 86 کنال نا جڑا زمینی رقبہ وا، او وی الاٹ ہوئی چکیا کوہسار یونیورسٹی واسطے۔ اساں آئی وزٹ کیتا یو ایریا، پہلے وی اچھتے رہے آں، لیکن اج ساڑا ارادہ یو سا کہ اس نے لائیو مناظر تساں کی دساں، لیکن بارش جڑی وی وا بیلی ہے نہیں آنی، اتھوں کس لینے پے، چھمبر لینے پے، اور بہت شدید بارش لگی ہوئی۔ اور اساں نا یہ کافی دیر ہوئی گئی، 1 گھنٹہ ہوئی گیا انتظار کرنے آں کہ بارش رکے اور تساں کی گڈی چ لئی تے مناظر دساں، اتنی خوبصورت جگہ ہی آ۔ اور اتھے گڈی بھی خراب ہوئی گئی ہے کسے نی۔ پر بھائی، بھائی، جاپان والے گورے بھی حیران ہوئے سن کہ اتنی بڑی پرابلم کیا ہوئی۔ اے دیکھو جی، کتنا سوہنا منظر آ۔ چیڑاں نے بوٹے، سامنے دھند، اتھے بارش لگی ہوئی، لیکن اگے شاید اس ایریے وچ بارش نہیں لگی ہوئی۔ اور یا پٹھلی بھی سامنے اور کھبے پاسے آ جڑا ڈھاکہ نظر اچھنا، یو گھوڑا گلی نے نال بنے پاس جڑی پلیاں نے پارے پاس جگہ ہی، ہزارے وچ اچھنی یا واہ جگہ ہی۔ گورینی۔ اور اس نے درمیان جڑی ویلی وی، اس نا منظر جڑا وا، تساں کی بنا کے دساں، بہت خوبصورت جگہ ہی۔ اور تساں سارے اس کی شیئر کرو۔ اور ماڑے اللہ نی شان کی نعمان بھائی، دنیا کی دسو۔ نعمان بھائی بھی اچھی رہے آنے کری سٹیا جی۔ ہاں جی، بہت شکریہ نعمان بھائی۔ ہاں، نعمان بھائی، گل یہ ہے کہ جس چھمبرے وچ اس پھرنے سے آ، اگر کاش کہ بیلا آئی گشنا اور اے او پرانی منزل، تاریخ نظر آئی جی، یا وا پرانی بلڈنگ مری بروری۔ اے شراب نی فیکٹری اسی۔ اچھا جی، گورے نی سہولت واسطے، چونکہ گورے شراب بہت زیادہ ملٹری وچ جڑے ہوئے لوگ سے، وہ پینے سے، اچھا۔ ٹھنڈی جگہ وچ رہنے سے، تے انہاں کی شراب نی ضرورت سی۔ اچھا۔ تے 1860 وچ برٹش گورنمنٹ کیا کیتا کہ انہاں نی شراب نی ضرورت کی، جڑی ضرورت ہے مے کشی وی، ہاں۔ اس کی پورا کیتے واسطے اے بلڈنگ جڑی تساں دیکھنے ہو، یو ایک کمپنی بنائی جس نا نام مری بروری رکھیا گیا۔ اور بعد ازاں پاکستان بننے تھی وی شاید پہلیاں، جلے اتھوں سکھاں نا راج سا، تاں اس ویلے اتھوں سپلائی ہونی سی اور اس نا پارک لاج مری وچ ہیڈ آفس ہونا سا۔ اتھوں یا تھرو آؤٹ دی مری اور کشمیر تک جتھے جتھے وی برٹش آرمی نے کیمپس سے، اتھے شراب جڑی بس سپلائی ہونی سی۔ اور اس دی بعد پاکستان بننے تھی بعد، اتھوں بہی تے دسنے نے۔ اچھا جی، اس دی بعد پاکستان بننے تھی بعد یا اس جگہ، یا جگہ تے قائم ہی، لیکن یا فیکٹری اور یا کمپنی جڑی وی یا اتھوں شفٹ ہوئی گئی جرمنی وچ اور امریکہ نے اندر۔ اور مری بروری نے ناں تے چلنا، لیکن مری بروری کتھے ہی، جنہوں تس دیکھنے ہو سارے لائیو مناظر مری بروری نے۔ جی زہیر چچو۔ یقین کرو کہ ماڑیو اللہ، اے پرانے پتھر تے پرانے ٹائپ نی اٹاں اور نالا جتھوں پانی ہولنا، جس گورے اپنے ہتھاں نال او نالا بنایا، میں حیران اس گورے نی گلا ہونا کہ کیا یار انہاں کی دماغ انہاں کی اللہ دتے سے کہ او جڑیاں اٹاں گورے لائیاں، یو پتھر ٹائپ آ یا مطلب اٹ ٹائپ، اٹ نہیں لیکن یو مطلب کوئی پرانا پتھر ٹائپ۔ جی جی، پتھر کی تراشی تے اٹ ٹائپ بنایا گیا۔ اچھا، اچھا، اچھا۔ جی فرخ بھائی، ایک چن پوتلا نا گھڑا بھی دسو لوگاں کی۔ اور ہم تے، آ لے باہر۔ پر بھائی، اس ویلے وی لائیو بارشوں وچ کس منظر وچ کھلتے ماڑے اللہ نی شان۔ حماد سکندر بھائی وی بارشوں کول ڈرے، سر ثاقب صاحب تے خیر بارشوں نی ہوا وی اجے تک لائی نہیں۔ وہ پیچھے بیٹھے ہوئے نہیں ثاقب۔ آ لے باہر آ جی۔ تراڑ پئی گئی تے پھر رولا ہونا۔ یہ کدی یا تراڑ پئی گئی تے رولا ہوسی۔ اور پر بھائی، میں اپنے بھرا کی دسنا چاہاں، دنیا بھر وچ رہنے والے بھرا، پہاڑی زبان اساں نے پہچان نے گروپ کی پسند کرنے والے بھرا، یقین کرو کہ حماد سکندر صاحب بھی سر ثاقب صاحب کی اس حالت نے وچ تکلیف دتی۔ میں ہے اچھو جمعہ، اپنا لائیو پروگرام کرنے سے، چونکہ اگے گراں وچ میں گچھنا ہونا سی۔ سر ثاقب صاحب، حیران تسی او دیکھو کہ نالی بنی ہوئی اور جو نالی اپنے ہتھاں نال کیڑا پتھر لگا ہوا۔ فاروق بھائی، اگے اچھا تساں کی ایک چیز دسنے آں کہ تعمیراتی کم جس طرح گورے کرنے سے اور جس طرح پلاننگ نال او کوئی بھی چیز تیار کرنے سے، اس کی بعد دیکھو کہ انہاں یو انڈر گراؤنڈ یا نالی بنائی، اس سڑکاں نے تھلے لنگھنی اور کس طرح خوبصورتی نال انہاں پتھر لائے۔ اور اج بھی 100 سال ہوئی گیا، غالباً 200 سال ہوئی گئے، 1860، لگ بھگ 200 سال ہوئی گئے، لیکن اے پانی نی نکاسی نا بڑا زبردست انتظام انہاں اس ویلے لوگاں کس طرح پتھر لائے، یو نالا بنایا، یو ماڑے خیال وچ ایک مثال ہی سارے واسطے۔ عماد بھائی، انگریزاں نے بارے چ اساں یہ گل آکھی سکنے آں کہ وہ ڈیولپمنٹل مائنڈ انہاں رکھنے، ترقی پسندانہ مائنڈ رکھنے۔ انہاں مری نے اندر جتنیاں بھی کنسٹرکشن کیتیاں نا، بلڈنگز بنائیاں نے، پل بنائے نے، نالے بنائے نے، تساں انہاں کی دیکھی تے حیران ہونے آ کہ اج تقریباً 150، 200 سال گزرنے نے باوجود بھی اج بھی اگر کتھے انہاں کی بھنیا کسے نا تو وہ اپنی جگہ وچ موجود ہے۔ اور سر، اس سے دورا دسنے سا کہ اٹاں ہی ہو، تمام پتھر۔ پتھر، سارا پتھر۔ اور یہ ہتھاں نال تراشیا ہوا پتھر لگا ہوا۔ اس نے اندر بھی ایک یہ جڑا رتا جا سیمنٹ لگا ہوا ہے نا، یہ بھی بڑی خاص چیز ہے۔ سرخی اسی آخنے نی۔ جی ہاں۔ اور فرخ بھائی، گل یہ ہے کہ طوفان بارش، قیامت خیز بارش، اللہ پاک ساڑے ملک نے حال پر رحم کرے۔ اور جڑے چھمبر تے جڑے آئی اساں ٹاناں ڈٹھیاں، ماڑے والا آدمی سوچی بھی نہ سکنا۔ کیا جی عماد سکندر بھائی؟ یہ گلی جی ہے، یہ بارش ہونی سی تے ٹانکیاں نا پانی بنے لینا، اتنی سپیڈ وچ کہ کس لینے آخی نا۔ جی، صحیح گل۔ تے اس دی بعد جلے اساں او نالا ڈٹھا تے اساں بڑے انسپائر ہوئے آں یارا کہ اج تھی 200 سال پہلے بھی اگر کوئی چیز بنی سی اور وہ اسے حالت وچ موجود ہی اور وہ کام کرنی پئی۔ ماشاءاللہ۔ تے میں گزارش کرساں فرخ بھائی، یا ویلی دسو ساریاں کی۔ تے بہت خوبصورت مناظر ہے، اگر یہ بارش نہ ہونی تے مزید کلیئر ہونا۔ یہ والی ویلی۔ تو بھی کہاں جا رہے ہیں؟ گاڑی پہ جائیں گے؟ اچھا، یہ اس کو لیفٹ گھمائیں تھوڑا۔ یہ جو جگہ ہے، یہ گھوڑا گلی ہے جی۔ گھوڑا گلی، سامنے یہ گرین چھتیں جو نظر آ رہی ہیں، یہ راجگان حویلی ہے، یہ والی۔ اور اس کے ساتھ نیچے جو لورا کی طرف روڈ جا رہا ہے، یہ وہ والی جگہ ہے۔ اور یہ جو جگہ آپ دیکھ رہے ہیں قریب میں، یہ، ہاں، سیون سسٹرز دکھائیں جی، یہ بڑی مشہور پہاڑی ہے اوپر۔ یہ یکے بعد دیگرے، سوری، میں آپ کی وجہ سے میں اردو میں چلا جاتا ہوں۔ ست پہاڑیاں۔ لگاتار ایک دوئے اوپر جڑی نا ست پہاڑیاں ہی ہیں۔ اور انہاں کی عرف عام وچ سیون سسٹرز آخیا گچھنا۔ اور کسے روز انشاءاللہ بیلا ہوا تو اوپر بھی جلساں اور لوگاں کی دساں کہ یہ کتنی خوبصورت جگہ ہے۔ یہی چچو، ایک اور چیز ہی جڑی اس جگہ کی دیکھی تے نظر اچھنی، دیکھنے ہو سا کہ دو گرے لگے ہوئے نا اس کے اندر۔ اصولی طور پر یا جگہ جڑی ہے یا آثار قدیمہ یا اوقاف نے اندر اچھنی چاہیے سی اور اس نی حفاظت نا کوئی انتظام ہونا چاہیے سا۔ اساں چھوٹے چھوٹے ہونے سے، اذرا گزرنے سے تو یا بلڈنگ پوری ہونی سی اس ویلے۔ لیکن لوگاں پتھر اتھوں کنی گئے، بلاک نی فیکٹری درمیان نے وچ لگی ہوئی، ادھر بھی دیکھا لوگ درمیان نے بھی رہی لگے ہوئے۔ ہن کوئی اندازہ نہ کہ یہ بلڈنگ یا اصل نہیں، جڑی جگہ یا کس نے انڈر ہی اور کون اس چیز کو پرووائڈ کرے۔ جڑی ساڑی ہسٹری بھی اس کی پریزرو کرنے واسطے ساڑے نمائندیاں، ساڑی حکومت کوئی اقدامات نہیں کیتے ہوئے۔ یہ اتنی خوبصورت جگہ ہی کہ آئی تھی 70 سال ہوئی گئے پاکستان بنیا ہوا، تو یہ ایک بہترین پکنک سپاٹ بنی سکنا سا۔ اتھے نے لوگ اتھے ہٹس بنائی تے اپنے ذریعہ معاش نا اتھے آغاز کری سکنے سے، لیکن بدقسمتی نال اس جگہ کی اگنور کیتا گیا۔ لیکن چلو، دیر آئے درست آئے کہ ہن یا 86 کنال جگہ جڑی بھی کوہسار یونیورسٹی نے الاٹمنٹ واسطے ہوئی گئی، اس نے الاٹ ہوئی گئی۔ تے چلو، مری نے لوگاں واسطے کوئی تے فائدہ ہوا اس جگہ نا، کہ اساں مری بروری نی وجہ نال اسی جاننے سے ہاں، اج تھی بعد اس کی کوہسار یونیورسٹی نی وجہ نال جانساں۔ ماشاءاللہ۔ اساں یہ بھی گزارش کرساں کہ جڑے کھنڈرات موجود ہے، انہاں کی پریزرو کیتا گیا یونیورسٹی نے ٹائم نے وچ بھی انہاں کی نہ ڈالیا گیا، بلکہ انہاں کی اسے انداز نے بھی رہن دتا گیا۔ یہ گل۔ اور جو یہ 1860 نی بلڈنگ ہی دیکھو۔ فرخ بھائی، یا ذرا بھی بلڈنگ دسو بنا۔ جسے پہلے بھی ذکر کری چکے ہیں کہ 1860 نی بنی ہوئی ہے بلڈنگ۔ اے اوپر کھنڈرات ہے، بہت ساری، اساں جڑے چھوٹے ہونے سے، اتھے اچھنے ہونے سے، تے بہت ساری زیادہ بلڈنگز ہونی سی، لیکن اتھے ایک بلاک نی فیکٹری بنی گئی اور بہت سارے پتھر جڑے اتھے نظر نہیں اچھنے، عمارتاں مہانا گھنی گئے ساریاں ڈھائی دے۔ تے اس کی اگر یونیورسٹی بنی بھی گچھے تے اس چیزا کی پریزرو کیتا گچھے۔ اتھے اٹریکشن نے باعث ہے لوگ اچھنے، باہرا سٹوڈنٹ سے سن، مری نے لوگ اس کی جانسن کہ یا ساڑی تاریخ ہی، گورے اتھے رہے، ساڑے لوگاں انہاں نال کس طرح مقابلہ کیتا، انہاں کی کس طرح اتھوں کھدیڑیا نے، کڈیا نے، اور اس کے بعد بھی یو ایک اساں نی تاریخ ہی، اور تاریخ اساں کی دسنی کہ تساں کس دور وچ اٹھی تے کیڑے دور وچ اچھی رہے ہو۔ اور اندازہ تس لاؤ کہ مری بروری، ظہیر چاچو، اج وی دنیا بھر وچ ٹاپ کلاس نی شراب، ٹاپ کلاس نی شراب۔ اچھا، سرکہ مری بروری نے ٹاپ کلاس نا شراب ہے۔ جوسز مری بروری نے بہت یوز کرنے۔ ہاں، بالکل، بالکل۔ مری بروری کمپنی۔ اور بگ ایپل ہی مری بروری نی برانڈ آ۔ جی، جی۔ تے اسے طرح وہ جگہ تے موجود ہی، لیکن وہ اپنا برانڈ چائی تے پوری دنیا کی لے گئے۔ اندازہ لاؤ، اور مری بروری نے لیکن جو ٹاپ کلاس نی شراب بھی اگر کسے دیکھنی تو مری بروری نی دیکھا، میرا کمال ہوئی کہ کم جڑا بھی کیتا نے، وہ جینوئن کیتا نے۔ نالی ہے دیکھی، یقیناً مطلب، اور پانیاں نا اولنے نا طریقہ دیکھی، حالانکہ اتنا بڑا چھمبر اور اتنی بڑی بارش آ کہ میں نے کہ تساں غور کیتا، پر بلڈنگ جڑی ہے تقریباً پنج منزلہ بلڈنگ ہے اس زمانے میں۔ اس زمانے پنج منزلہ، اندازہ لاؤ کہ اور کیا مضبوط کہ آج دن تک ہر چیز ختم ہوئی گئی، لیکن اگر کوئی ٹاہے سن تو اگے بھی نہیں ٹہنی۔ یہ گل، یہ گل۔ فرخ بھائی۔ جی، جی۔ اندازہ لاؤ کہ کمنٹس بھی پڑھو ماڑے۔ ہاں، ماشاءاللہ، بہت زیادہ، بے شمار بھائی جو ہے انہوں نے جوائن کیا اور سب سلام دے رہے ہیں، تو سب کو وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ بروری نی تعریف۔ کاش کہ بیلا ہونا، بارش نہ ہونی، اور صرف مطلب چونکہ جمعہ ماڑا لائیو بیٹھک نے پروگرام ہونا، میں حماد سکندر بھائی کی آخیا کہ سارے گراں وچ منع کیتا کہ گراں چ نہ گچھنا کہ بارش کی سلائیڈنگ کی طوفان ہے۔ اللہ تعالیٰ سارے نے حال اپر رحم کرے۔ تے اج صرف مری بروری نہیں، اگر بیلا ہونا تے جس طرح سر ثاقب صاحب ساڑے نال آئے، اللہ پاک بڑی ذہانت دتی، بڑی ایک نالج دتا وا، اور ساڑی رہنمائی کرنے پے، پہاڑی زبان ہے نہیں۔ اور ماڑے او نئے فالوورز جڑے کھانے اپر کہ ظہیر چاچو، 35 ڈشاں 399 روپے اپر، اور سارے ساڑے اس خوبصورت منظر کی ضرور دیکھیا، اور ساڑی مری نی بنائی اللہ نی شان، مری نی ماڑی اللہ نی شان کی ضرور انجوائے کریا۔ جی، جی حماد سکندر بھائی، اچھو۔ ریوے چلیں وہ پکوڑے کھانے۔ ہاں، چلیں۔ آگے چلیں۔ چلیں۔ ایسے اس کو لائیو کو جاری رکھیں گے؟ ہاں، جاری رکھیں گے، جاری رکھیں گے۔ کیا وہ بس اس کی جاری رکھا؟ اپنے فالوور سے پوچھیں، فالوور سے پوچھیں جاری رکھنا چاہیے یا نہیں؟ طوفان بارش ہے جی، ماڑے بھرا، میکی دسو کہ اس گڈی وچ بہنا گیا کہ بارش خدا جل ساڑے نال موجود ہوسا یا بند کراں؟ ہاں، پوچھیں، پوچھیں دوبارہ۔ حماد سکندر بھائی پوچھنے لگا کہ لائیو جاری رکھاں یا لائیو کی روکاں اتھے؟ جڑے کمنٹس جواب ایسی۔ جی فرخ بھائی۔ جی، جی، کہہ رہے ہیں جاری رکھیں۔ جاری رکھیں۔ چلو، بیو پھر گڈی وچ، مطلب۔ وہ ہمارے ساتھ پروگرام میں شامل ہونے کے لیے۔ آوازیں لگا رہی ہے۔ آ جی، آ بچہ ادھر آ۔ تو بھی اگر پروگرام نے وچ شامل ہونے آتا ہے۔ حماد سکندر بھائی، ارے مڑ پوچھ۔ چلو جی، اچھا۔ چلو، جاری رکھو، چلو، چلو۔ پکوڑے اتھوں بولو تو موڑا چ دکان مطلب میں دیکھی سی جتھے چنپوتھل، او میرے ایک دوست آنے سی کہ ظہیر چچو، دسو یہ چنپوتھل مطلب کٹھا کری، اس نی فیکٹری، اس نے گتہ بننا ہے جی فرخ بھائی۔ جی، جی۔ اور پوری مری وچ کوئی بھی فیکٹری نہیں، خالی چنپوتھل ہے کٹھا کری، تے اس گتے نی ایک فیکٹری لائی کنا، تاں وی ساڑے واسطے روزگار، کم از کم کروڑ نوکری نہ تے کم از کم 100 نوکری تے کم از کم بنی سکنی نا جی۔ ٹھیک ہے، چلیں، چلیں۔ میرا ماتے ایک منٹ۔ تھوڑی جی بل جاری رکھو جی ماڑے پرا جی، بہت شکریہ تساں ساری نے محبت نا۔ اس تساں نی گل جناب لائیو جاری رکھساں۔ اور بن جولی تے بلڈنگ اساں بہت کولا تساں کی دساں۔ ٹریک دساں۔ ہاں۔ اور تو سارے ڈرائیو سلولی کریا جی فرخ بھائی۔ اس منظر کی انجوائے کرا اور سکرین شاٹ کنو، بہت خوبصورت منظر ہوسی آ، بہت خوبصورت اتھے روڈ جڑی اس نا جڑا سروے وا نا، جی، جی۔ وہ انتہائی خوبصورت ہے۔ بہترین۔ اور میں سمجھنا آئیڈیل آ کہ کوئی بھی روڈ وے وا اس طرح ہونی چاہیے۔ حماد بھائی اور ظہیر چاچو، میں، جی، جی۔ ساڑے فالوور بہت سارے اساں کی سننے میں، جی۔ دلچسپی ہے، بہت گزارش ہے، اساں بہت سارے لوگاں کی یہ چیز پتہ نہیں ہونی۔ جی، جی۔ یا جڑی روڈ بروری تھو اپر چڑھنی یا روڈ گچھی تے لارنس کالج کولا ٹچ ہوئی گچھنی جی کا گلی تھو، بس گلی والا جڑا لنک روڈ ہے اس نال۔ جی، جی، اور جی۔ دوئی روڈ نمبلے تھو گزری تے اگے ایکسپریس وے نال کھجوٹ نے مقام اپر گچھی تے ملی گچھنی۔ اچھا۔ لکوٹ کھجوٹ نے مقام اپر گچھی تے ملی۔ ہاں، جی، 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 بالکل۔ تساں کدے درمیانے وچ کسے وجہ نال اس سائیڈ اپر ادھر اچھنا پے جی ٹی روڈ، تاں وی یہ روڈ استعمال کری سکنے آ۔ ایرا پورے بعض اوقات روڈ کسے وجہ نال بند ہوئی گچھنی یا کوئی ہور مسئلہ ہوئی سکنا۔ اس دوران وی تساں اے دو لنک روڈاں استعمال کری تے ایرا اس سائیڈ اپر نکلی سکنے۔ اوپر گچھ سکنے اور منظر وی جناب خوبصورت۔ بہت خوبصورت منظر ہونا، ٹریفک ظاہر ہے نہیں ہونی اس روڈ اپر۔ جی، جی۔ تے اس روڈ کی متبادل روٹ نے طور اپر استعمال کیتا گچھی سکنا۔ جتنے وی بھرا نال ہے، حماد سکندر بھائی اگے بیٹھے سے تے کمنٹس پڑھنے سے، میں مطلب انہاں کی اس نال پتا کہ ظہیر چاچو کی مطلب اس طرح پڑھن نہ آنا۔ خدا قسم اتھے بن گڈی روکی، حماد سکندر بھائی اپنی سیٹ اپر سن اور اپنی گڈی مطلب کمنٹس پڑھ سن، اپنے سارے بھراں کی جواب دے سن، کیونکہ محبت تھی۔ اللہ پاک ساریاں نی زندگیاں وچ برکت کرے، اللہ تعالیٰ ساریاں نی روزیاں وچ برکت کرے۔ اور پہاڑی زبان اساں نی پہچان نا یو گروپ، ماشاءاللہ تساں نی محبت نی وجہ نال میں ہمیشہ حلفاً دل نیاں اتھاہ گہرائیاں گل بانا کہ اساں کی لوگ کیوں پسند کرنے کہ ساڑی فین فالوورز، اللہ نی مہربانی نال تساں نی محبت اتنی وی ساڑے نال کہ ہر آدمی پتہ کہ جی انہاں نا گروپ ماشاءاللہ بڑی ترقی کرنا۔ اور یاسر شامی نی پوسٹ حماد سکندر بھائی لائی ماڑے مطلب آئی ڈی اپر، تے ہے جی کھانے 399 اپر 435 کھانے۔ میں ظہیر چاچو ایک پورے وی ڈش ایک وی صحیح پوری نہیں کھائی سکنے، 35 ڈشاں اساں کیا کرنا؟ لیکن یہ گل کہ اساں انشاءاللہ اتھے وی گیساں اور اپنے بھراں کی کھانے وی دساں۔ اللہ نی شان جی، واہ خدا، واہ خوبصورتی، واہ خوبصورتی کے۔ اور پانیاں نے چھمبر چھمبر، سارے پاسے پانی ہے پانی، اور اس وی تساں نی گل سی جی تے پانی ہے پانی۔ گوچھڑ ہوئی گیا فرق۔ سجی تے گوچھڑ ہوئی گیا۔ جی جی، سجی تے گوچھڑ ہوئی گیا۔ اے او منظر تک دسا جی لوگاں کی۔ ماشاءاللہ جی، کیا خوبصورت منظر آ۔ اور اس اس پرانی بلڈنگ نے نزدیک اچھنے جلنے آں جیڑی گورے نی بنائی اور جتھے شراب تیار ہونی رہی۔ اور مری بروری اس نے نائے اپر جناب، تساں حساب یو لاؤ کہ او انگلش وچ کے لکھیا ہوا، اتھے آ بورڈ وی لگا ہوا، اس کی پڑھساں اس، کہ اس بورڈ اپر کس نی ہسٹری لکھی۔ اے سارے نالے، یو نالا ہو جی، فرخ بھائی، یو نالا جس وچ مطلب گوریاں نے بنایا ہوا اور ٹوٹل یو پتھر لگا ہوا۔ یہ ہے۔ اس بورڈا پر لکھیا ہوا ہے کہ اس زمین اکھ مڑی تے وی نہ دیکھنا۔ اچھا۔ نہیں، نہیں، وہ بھیا نا، کالا جڑا ہے نا۔ اچھا، فرخ بھائی، اندر۔ پڑھی رہے ہیں اوپر۔ اندر چلو۔ اسو چوکا کھلی جائے گڈی موٹر سائیکل۔ چلو، اندر چلو، اندر۔ یہاں ویو سی۔ اچھا۔ تے چلو۔ نہ، نہ، اتھے آگے ذرا موٹر سائیکل، یہ دیکھو۔ چچو، یا وا بلڈنگ سی، جس ویلے اساں بچپن نے وچ اچھنے سے نا ادھر سریو۔ اچھا۔ اے اپنا دیکھو پٹے پٹے ہوئے سن۔ سردیاں چ ادھر شفٹ ہوئی گچھنے سے۔ جی، جی۔ یا ساری بلڈنگ اس ویلے موجود ہونی سی، یا ساری اس پچھلے نال ملی وی ہونی سی۔ اچھا۔ ہاں، نہیں، تھوڑا جہا ایریا رہی گیا، باقی اتھے بلاک فیکٹری چلائی لگی ہوئی، سارا ایریا انہاں سیدھا کری چھوڑیا، اور پتھر جڑے سے وہ لوگ چائی کنی گئے۔ اچھا۔ تے کوئی سلسلہ نہ اس کی پریزرو کرے، نہ اسی بچائے، نہ۔ سب کچھ موڑ سو تو اگوں جب پچھلے پاسے دیکھا نا، اسی بیک اپ رکھ کے۔ یقیناً عماد بھائی، ظہیر چاچو، اس نی محکمہ جڑا ہوسی نا، اس نے نایا پر کہتا کتنے پیسے بھی کھانا ہوا ہے۔ ظاہر ہے، بالکل۔ لیکن اپنا کم پورا نہیں کرے۔ اندازہ تسی لاؤ کہ اس بالکل انہاں بٹیاں نے وچ اچھی رہے ہاں، جڑے بٹے گورے نے ہتھاں نے لگے۔ اتھے کیڑی موٹر سائیکل اس، اچھا، اے جڑے لوگ اتھے رہنے، ہاں۔ میں یقین ہے کہ اے ایویں بس اچھی تے شروع ہوئی پے۔ جی۔ رہنے لگے پے، کوئی مطلب کسے پچھیا نہیں نے، یا پچھیا ہویا بھی نہیں تے او ملی بھگت نال انہاں اپنی جگہ جڑی ہے وہ اتھے قسم نی قبضہ کری کیتی۔ احمد بھائی، اگے چھو۔ پتہ ہے کیا، تس کمنٹس پڑھنے سنو، مطلب، تساں پتہ بھی تھا ایک پریشانی ہے۔ لوگ تساں ہی سننا چاہتے ہیں۔ اے ویو جی تساں بہت کلیئر نظر اچھنا ہوسی اس بلڈنگ نا، یا بہت بڑی اور پوری بلڈنگ ایسی جڑی بدقسمتی نال وقت نے نال نال لوگاں اس کی کوئی بھنیا نے، کوئی تروڑیا نے، کوئی نال کی تھوڑا آگے کر کے پیچھے کر۔ آ جی نو سکے۔ اچھا، ثاقب بھائی جسے دسیا کہ اس بلڈنگ نے نال یا گشنی سی پچھے توڑی اور اس بلڈنگ نال جڑنی سی، وہ دکھائیں، وہ دسو۔ اور اس نے درمیان چ سارے بٹے جڑے وے، وہ پتہ نہ کون چائی کنی گیا، اتھوں بلڈنگ ختم ہوئی گئی اور اتھے یا بلاک فیکٹری جڑی وی وہ تیار ہوئی گئی۔ دیکھو جی، پل بنایا یا۔ یو خوبصورت منظر اور یو اج جڑا مری بروری، نی تاریخ اور مری بروری نی کھنڈرات۔ اور اندازہ تس کرو فرخ بھائی، ادھر لاؤ۔ ایک سیکنڈ۔ ادھر دیکھو، یہ رتی مٹی۔ دکھائیں۔ اے جناب، اے رتی مٹی۔ اے ظہیر چاچو، تساں کی پٹنے پتہ لگنا ہوسی۔ ظاہر ہے، ظاہر ہے، ظاہر ہے، ظاہر ہے، پتہ لگنا کہ یا کیا چیز ہے اور کیا کتنی مضبوط ہے۔ جی ہاں، جی ہاں۔ اس کی تساں اج نا پلاسٹر پیرس آکھی سکنے ہو۔ ہاں، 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 جی، جی۔ لیکن بڑا دل سا کہ مزید کھلی تساں دساں، لیکن بارش اساں نہیں کھلن دینی۔ پھر سجنے آلی گل ہوئی گئی۔ اگے خدا قسم سجی تے گوچھڑ ہوئی گیاں۔ تے اتنا گوچھڑا وچ یہ ضرور ہونا چاہیے کہ ساڑی ویڈیو اتنی شیئر ہونی چاہیے۔ اور اے اللہ نے بنائے خوبصورت منظر اور پرانے زمانے نے وقتاں نیاں بنائیاں اے بلڈنگاں، انہاں نے اگے تاکہ ساری دنیا جڑے لوگ جنہوں اساں کی لائیو موقع پر نہیں دیکھنے، او کیا کر رہے ہو پترو بھائی؟ ظہیر چچو، چلو ماضی وچ جڑا کچھ ہوئی چکیا، ہوئی چکیا، لیکن ہن جڑی یونیورسٹی آلی گل اچھی گئی نا، اے خوش آئند عمل ہے اتھے۔ لیکن اساں گزارش کرساں، اگر کوئی حکومتی نمائندے یا انہاں نے ارباب، جی، جی۔ تے خدارا اس جڑی ہسٹری وی ساڑی مری نی، جی، جی۔ چاہے اس نا ماضی کچھ ہی ہوئے، لیکن اساں اس کی پازیٹیو چیزاں گھنی سکنے ہیں۔ صحیح۔ پر بھائی بارش تیز ہوئی گئی۔ پر بھائی آ جائے۔ کیا کہتے ہو؟ 10 روپے دو موبائل۔ موبائل۔ بچہ 10 روپے مانگ رہا ہے۔ ہاں بھائی، کتنے لوگ لائیو لگے؟ ماشاءاللہ، کافی اچھی تعداد ہے۔ اچھا۔ یعنی کہ لوگ انجوائے کرنے کی لگے ہوئے ہیں، ماشاءاللہ۔ خیال کرسو، اے لوگ گرائیں نے وے یا باہرے نے وے؟ اے جی باہرے نے لوگ، اے پٹھان بچے اتھے پھرنے۔ ہن تساں نے کمنٹس پڑھنے ہیں، چونکہ ظہیر چچو آنے میں دشواری ہونی سی تے چلو سردار نثار صاحب آنے جی، ویری نائس۔ سردار صاحب، ویڈیو کی شیئر کرو نا پنج چھ گروپاں چ۔ پتہ لگا تساں نی محبت نا۔ یا کہڑا شاید تساں نی۔ اچھا، ظہیر چچو کو سلام، صدام حسین دوحہ قطر سے۔ وعلیکم السلام جی، سارے بھرا نی محبت، اللہ پاک زندگی دے سارے کی۔ بائے بائے مری بروری، اور ہن اساں مری روڈ اپر چڑھساں اور آہستہ آہستہ اس جلنے ہیں جی چٹا موڑے والی سائیڈ۔ چٹا موڑے۔ کرنل ظفر برکی۔ This land is not to enjoy. One of the owners. بورڈ نے پڑھیا۔ ہاں، بورڈ نے پڑھیا۔ اللہ نی شان جی، کیا ادھر گاڑی کھڑی کریں سائیڈ پہ۔ میں تساں کی ایک منظر دسنا چاہنا ہے جی، اور تھینک یو۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ اے دیکھو جی، سارے لوگ، بارش لگی ہوئی، اساں گڈی وچ۔ اس پچھے جڑا پہاڑ آ، او ٹھیک آ رہے اساں حویلیاں نا پہاڑ ہوسی، کیونکہ او حویلیاں نی سائیڈ ہی۔ جی، جی۔ ڈبا جڑا وا، او ڈائریکٹلی چھانگلے دی پچھے آ۔ ہاں، ہاں۔ یو سائیڈ جڑی وی آ، حویلیاں نی وی، اور اس دی لیفٹ سائیڈ آ ہری پور ہوسی۔ لیکن یا ویلی جڑی تس دیکھنے ہو، اتھوں رو جڑی ہزارہ اور مری نے کس جڑے ملنے نا آپس وچ، جی، جی، جی۔ او اس جگہ چ اچھی ملنے آ، اگے گورینی اور چپگراں نے درمیان۔ اور اتھوں جڑی ہرو ہی کافی چوڑی ہرو آنی، جس نال پہلے وی تساں پھلے جلے گئے سے تاں ہرو نے مناظر دسے سے۔ جی، جی، جی۔ یا اتھوں شروع آنی۔ اور لیفٹ سائیڈ اپر چیڑا نے کھبے پاسے او گھوڑا گلی وی، اور رائٹ سائیڈ اپر جڑا نا یا پٹھلی وغیرہ ہی۔ کیا خوبصورت، اللہ نی شان ہے جی۔ حماد سکندر بھائی، بارش آنے کے بعد ہر چیز دھوتی دھاتی ہوئی، خالی وہ بوٹا دیکھو ساڑا چیڑا نا۔ اللہ۔ کاشف بھائی، کیمرہ صاف آ، لیکن دھند پئی ہوئی۔ جڑا منظر آ، اسی دھند۔ چلو جی۔ چلو جی، آنا سا آگے چلو۔ اللہ جل جلالہ۔ کمنٹ سیکشن یار، فرخ بھائی نہیں بولنے، کیا چکر ہے؟ میں ذرا ڈرائیو کر رہا ہوں، آگے دیکھ رہا ہوں۔ اچھا، چلو۔ کمنٹ سی ڈیوٹی تساں نی وی، حماد بھائی۔ ٹھیک ہے سر، میں پڑھنا ہے۔ چلو، ٹھیک۔ جواد شوکت آنے جی کہ ظہیر چچو اور ان کی پوری ٹیم جو اس موسم میں بھی اپنی ذمہ داری نبھا رہے ہیں، آپ کو سلام۔ وعلیکم السلام۔ السلام جی، جی، جی۔ بہت شکریہ جواد بھائی۔ طوفان بارش جواد بیٹا، اور مری بروری نے او خوبصورت منظر، جیڑی ساڑی ایک بہت بڑی تاریخ ہی مری بروری نال، وہ اج اساں اپنے گروپ نے وچ دسے واسطے اساں آئے ہوئے اج، مطلب۔ اچھا، لوگ اس کی نیگیٹو پہلو اپر دیکھنے نا کہ اتھے شراب سی، اتھے یو سا، اتھے یو، مطلب، یہ چیزاں سیاں، لیکن یہ کیا ہے جی؟ بوائے سکاؤٹس نوشیمن گھوڑا گلی، پنجاب گرلز گائیڈ کیمپ سائٹ گھوڑا گلی، مری بروری۔ یہ سکاؤٹ کیمپ نے حوالے نال اتھے بورڈ لگا۔ سر بھائی، یہ اتھے ٹھہرے ایک منٹ، میں ایک دکان آئی ہے۔ تو وہ ٹھیک ہے، وہ تو چھٹی بھی ہے نا۔ ہاں، بس ٹھیک ہے، لیکن پکوڑے، پکوڑے، ہاں۔ نہیں، ادھر ہے، چلیں، ادھر ہی چلیں۔ دبی رکھو کمے کی۔ چلو جی، چلو۔ اچھا، میں یہ گل بانا سی کہ اس جگہ نے حوالے نال ہمیشہ نیگیٹو تھاٹس اچھنیاں، جی، جی۔ برے خیالات اچھنے، یرا شراب بکنی سی، یا چیز سی، وہ چیز سی، لیکن اس نال ساڑی تاریخ جڑی ہوئی وی، اس کی اساں کی مسمار نہ کرنا چاہیے نا، اس کی ختم نہ کرنا چاہیے نا، بلکہ اسی پریزرو کری، اس کی سنبھالی تے اپنے جڑی نئی نسل ہی اس کی ایجوکیٹ کرا کہ تساں ایک سامراج نے تھلے، اس قسم نی سوچ رکھنے والے لوگوں نے تھلے، غلامی نی جڑی ایک وہ چیز سی، اتھے تساں زندگی بسر کیتی اور تساں نے اسلاف اتھوں حریت نی آواز اٹھائی اور انہاں سارے لوگوں کی اتھوں نسایا نے۔ ماشاءاللہ۔ یو پازیٹیو چیز جڑی وی یا نوجوان نسل کی دسنا ضروری وی۔ جی، جی۔ انہاں اتھے کیا بنایا، اس نے کیا یوز سے، اے گلاں الگ ہیاں، لیکن جڑی ساڑی بزرگاں نی تاریخ ہی، وہ اس نال جڑی ہوئی وی، اس کی نہ بھولنا چاہیے۔ پوری ٹیم کو سلام، صدام حسین دوحہ، آپ کا سلام پہنچ گیا جی۔ چاچو، سلام جی۔ پردیس وچ رہنے ہو، موسم دیکھی تے مزہ اچھی گا۔ آخنے نے جی آصف عباسی، کیا موسم ہے، حماد بھائی زندہ باد۔ تھینک یو محمد شجاع۔ چھتریاں دیکھیں۔ چھتریاں دیکھیں۔ یہ جی۔ چھتریاں نے مناظر بھی دیکھو۔ کیا خوبصورت، ماشاءاللہ، بڑے اللہ دی شان جناب۔ چھتریاں بہت خوبصورت لگیاں روڈاں نے اگلا سائیڈ اوپر۔ زاویہ عباسی آخنے جی کہ مافیا اس جگہ پر قبضہ کر لے گی، نہ ہی دیکھو تو اچھا ہے۔ قبضہ مافیا نے مری کو بہت بدنام کیا ہوا ہے۔ ظہیر چچو جی، ظہیر چچو۔ جی، جی، بالکل حقیقت ہی ہے۔ اور انشاءاللہ اس نا جواب میں دینا ہے جی۔ تساں نا کمنٹ جڑیاں موجودہ صورتحال ہی اس اپر بالکل ویلڈ ہے، لیکن لکیلی اتھے ہے کہ ایکسیڈنٹ ہو گیا۔ ایکسیڈنٹ ہوا، گڈی بون گئی سی لگی، تھوڑی دیر پہلے تصویر بھی نیٹ اپر آئی ہوئی سی۔ اچھا، چیک کریں، وہ آگے چل کے واپس آتے ہیں۔ ادھر۔ آگے روک لیتے ہیں۔ سر، کیا نام ہے؟ سکندر بھائی۔ نال نال رپورٹنگ بھی ہوئی گئی سی جی، گڈی بون گئی سی لگی، ظہیر چچو، اتھے بون گئی سی۔ ظہیر چچو۔ اچھا جی۔ اس مین جگہ وچ جتھے زیادہ اگے نہ گچھو، ریسکیو آپریشن ہونا۔ ایکسیڈنٹ۔ حماد سکندر بھائی، گڈی او بن پئی اور 1122، او بے لوث محکمہ، او بے لوث لوگ جنہاں نی خدمات کی ہمیشہ ہر انسان خراج تحسین اور سلام عقیدت پیش کرنا۔ وسیم بھائی، جناب ٹھیک ہے؟ کس نی گڈی؟ کوئی پتہ نہ سر جی، ہن آئے ہاں، اسی بندے بچی گئے؟ بندے؟ بالکل ہن آئے ہاں، برابر آئے ہاں، کوئی پتہ نہ۔ اللہ رحم کرے جی، اللہ پاک خیر و عافیت کرے۔ اچھا، بندے بچ گئے؟ بچ گئے؟ جی۔ چلو، شکر ہے۔ الحمدللہ جی۔ کل واقعہ ہویا۔ اچھا، کل نی گڈی پئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے؟ یہ گڈی کس نی سی بھائی؟ میرپور نے؟ اچھا، بچی گئی؟ چلو۔ میں جی 1122 والے نے کی، مطلب، میں ہمیشہ انہاں واسطے ایک لائیو پروگرام پورا جناب ماڑا حق بھی آ۔ السلام علیکم جناب، میرا بھائی ٹھیک ہے؟ جناب کیا حال ہے؟ ٹھیک ہے؟ سلام عقیدت لائیو دنیا اپنا دیکھنے پہ۔ اور میں ہمیشہ آخنا نا کہ ہمیشہ کہ او محکمہ بے لوث، محکمہ بے لوث خدمت، اللہ رب العزت، یقین کرو کہ ملک پاکستان نے بھی، میں ہمیشہ جی آنا ہے کہ موٹر وے پولیس اور یو 1122، اللہ پاک انہاں کی سلامت رکھے اور یو او ادارہ وا کہ جڑی بے لوث خدمت کم کرنے۔ میں انشاءاللہ بہت جلدی انہاں نال پورے 1.5 گھنٹے نا اپنا لائیو پروگرام 1122 والے نی عزت واسطے انشاءاللہ جی۔ بہت شکریہ۔ جاری رکھو جی تساں اپنا کم۔ وعلیکم السلام۔ بچت ہے کی؟ اچھا جی، جی، بچت۔ وہ بہوں اگے کی نہیں گئے جی؟ او اوپر کھلتے۔ گڈی سی بن گئی تے او کل گئی سی، بندے بچی گئے، ٹھیک ہے۔ میرپور نے کوئی دوست آئے ہوئے انہاں نے۔ جناب ٹھیک ہے؟ خیریت ہی، مہربانی کر۔ گڈی بن گیا جی۔ اے چچو، ادھر تساں نے فینز، سوزوکی پچھے پلچے۔ بیٹا مہربانی، بیٹا، چلا بیٹا۔ ظہیر چچو نا کوئی فین گڈی پچھے بلاچیا وا، کوئی جناب گڈی چلانا، کوئی ریسکیو والا، کوئی فوجی، کوئی ٹریفک والا، کوئی چھتریاں بیچے والا، سارے پہنچے اس۔ کیا بھجے؟ بھجے، نہیں، نہیں، 10 روپے دی۔ بیٹا، ہٹو، ہٹو۔ اچھا جی، ڈیو کریڈٹ جیڑا وا، او گچھنا چوہدری نثار صاحب ہی، اور سوری، چوہدری پرویز الہی صاحب ہی۔ جی، جی، جی۔ اور لوگ کمنٹس بھی کرنے کہ انہاں نی کاوشاں ہیاں۔ کوئی شک نہیں، پورے پنجاب بے لوث کاوش ہے جی۔ اللہ پاک، مطلب، جس بھی جیڑا بھی اچھا کم جس جس کیتا، اس نے کم ہے کہ اس خراج عقیدت اور خراج تحسین پیش کرنے ہیں۔ جی، اور جی چاچو، اساں یہ گل بھی آخنے ہیں کہ اس طرح نے کافی سارے ادارے ہونے چاہیے۔ بے شک۔ ایک ادارہ نہ ہوئے، بے شک۔ سول ڈیفنس نا ادارہ ہے، اسی ایکٹیو کرا۔ کل بس ویڈیو دیکھی اسی، اس سوات دے وچ کس طریقے نال او سول ڈیفنس نا نوجوان گچھی تے بچے کی دریا وچ کڈی کنی ہے۔ ماشاءاللہ جی، کیا ساڑے لوگاں نے اندر ٹیلنٹ موجود ہے، اللہ نا شکر ہے، بس ادارے بنانے اور انہاں کی چلانے نی طرف ساڑا ذہن گچھنا چاہیے۔ بے شک، بے شک، اور انہاں نی سرپرستی مطلب اچھی ہوئی گئی نا جی۔ 1122 والے ایسے بے لوث اور بے خوف قیادت ہے کہ ہر جگہ وچ تربیت بہت یہ اس نی ایک وجہ ہی، اس نی وجہ ہی تربیت بہت زبردست ہوئی۔ اس نی ایک وجہ ہی، ظہیر چچو، جی، جی۔ اس نی وجہ ہی آئی کہ جس ٹریننگ وچ آ، جس تربیت وچ آ، ایک گزری تے اس نے نا، جی، جی۔ پہلے 6 مہینے۔ جی، جی۔ کوئی بھی خطرات ہوئی گچھن، کوئی بھی یہ جے سانحات ہوئی گچھن یا ایمرجنسی نی سچویشن ہوئی گچھے، اے لوگ نہیں دیکھنے کہ پچھوں کوئی اساں آرڈر کرسی۔ جی، جی۔ اے فوراً ایکٹیو ہوئی گچھنے۔ انہاں نی تربیت اس طرح نی ہوئی یعنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سردار صفدر ستی یعنی جی کہ ظہیر چچو مری بروری پر اب ملک ریاض قبضہ کر لے گا۔ نہیں، نہیں، انشاءاللہ جی، ہم تو یونیورسٹی کیمپس بنسی انشاءاللہ، امید ہے۔ 86، پھر دس چھوڑاں جی، جیڑے نویں لوگ ساڑے نال شامل ہوئے۔ جی۔ کہ خطیر اراضی جیڑی وی 86 کنال نی، مری بروری نی، یا یونیورسٹی واسطے الاٹ ہوئی چکی اور الحمدللہ اس نا اچھی چکیا۔ نوٹیفکیشن بھی اس نا اچھی چکیا۔ ماشاءاللہ۔ اور مری نے تمام جیڑے باسی ہے، انہاں کی مبارکباد بھی تھی اور یو خطرہ بھی ٹلی گیا ہے کہ کوئی قبضہ کری کنسی۔ ہاں، صحیح گل ہے، صحیح گل ہے۔ لیکن اسی جماعت بھائی ایک پہلو یہ ہوا کہ بہرحال جس طرح نے حالات چلے ہی لگے ہوئے، اس وقت تک اساں کی محتاط رہنا بس۔ محتاط رہنا چاہیے۔ یہ بھی خطرہ ہے کہ پتہ نہ ہوئی بھی ہے الاٹ یا نہیں ہوئی، یونیورسٹی شروع بھی ہوسی یا نہ ہوسی، تو اللہ کرے بہت جلد ہی وہ سلسلہ شروع ہو جائے۔ جی جی بالکل، محتاط اندازے جڑے ہوئے اور خبراں جڑیاں یہ ہوئی ہیں کہ الحمدللہ نوٹیفکیشن ایشو ہوئی گیا، لیکن اساں نے انشاءاللہ وچ اساں اپریشیٹ کرساں نے۔ انشاءاللہ۔ اور آنے جی رحمت حسین سعودیہ سے سلام۔ وعلیکم السلام جی۔ زاویہ ظہیر چچو دوبارہ آواز اٹھائیں اور کافی لمبا کمنٹ ہے انہاں نا جی۔ 86 کنال بالکل۔ السلام علیکم ورحمۃ اللہ، محمد ماجد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بس جی دعا کرو اللہ تعالیٰ سارے کی ہدایت دے۔ آخر یو جان چھوڑنا، اتھے گشنا، تنے تنہا اللہ نے دربار پیشی ہوسی۔ فرمایا کہ جس ایک بالشت زمین، بالشت کتنی ہے کونی، کہ ایک جسی آخنے ساڑا گیٹھ آخنے، گیٹھ پہاڑی وچ، ایک گیٹھ جا وی جس کی دوے نی قبضہ کری تے دگوی کیندی، اور اس نے بھی آخر ہر آدمی نے، میں ہمیشہ جڑی گل آخنا نا کہ یو ہر آدمی اندر دل آ، وہ بذات خود اپنے آپ نا تزکیہ کرے کہ میں کیا کرنا ہے۔ میں کل قرآن یہ گل آخنا کہ ایک رائی نے دانے نی کیتی نیکی نا وی حساب لبسی۔ آیا بلڈنگ تساں نظر اچھنی یا بھجی ہوئی؟ اچھا۔ ثاقب بھائی، تساں کی کوئی نالج تھیا کہ یہ کیاں بھنی نے، کیا مسئلہ وا؟ یہ وہ جڑا مری نے وچ تعمیرات اپر جس دوران پابندی سی، اس عرصے نے وچ یہ بلڈنگ کوئی لوگ جڑے اس نے اونر بنانے رہے۔ ہاں۔ یہ ترے چار دفعہ لینٹر بھنیا گیا، یہ باقاعدہ ترے چار دفعہ پیا، ترے چار دفعہ بننا ہوا۔ اچھا۔ اس نے یہ سوچ۔ اچھا۔ گورنمنٹ آف پاکستان اور پنجاب حکومت کے نوٹیفکیشن کا پتہ نہیں ہوتا۔ بس یار، سارے بہتر امید رکھو، بہتر کاشف بھائی، امید رکھو۔ ویسے کاشف بھائی، ایہہ نوٹیفکیشن پچھلے دور وچ آیا ہوا ہونا تھا، اس نوعیت کوئی ہور ہویا، لیکن چلو، اچھی چیز کی اپریشیٹ۔ حماد بھائی کہ اساں انشاءاللہ اسی نوٹیفکیشن ہی واپس نہ گچھن دینے۔ انشاءاللہ۔ ایہہ گل ضرور آکھنے آں۔ جی، جی۔ کہ کدے کوئی واپس کرے نی، کوشش وی کرسی تے آن واپس نہ کران دینے۔ چلو، اور اس اس بہت خوبصورت کوشش کاوش کی اس سلام بھی پیش کرنے آں۔ اور پوری اپنی عقیدت، احترام اور اللہ ایک جڑا میں تاں ہمیشہ ماڑا گروپ پہاڑی زبان اساں نے پہچان نا گروپ، جس ماچسے نی تیلی بھی مری واسطے بہترین بنائی، اللہ اس کی بھی مطلب ساڑے کول عزت اس کی کروایا ہے۔ انشاءاللہ۔ اس کا بائیک کتھے ہے جی؟ کتھے ہے؟ مری نی۔ چلو مڑی۔ جڑیاں نسلاں آں، انہاں نا مستقبل جیڑی چچو رنگیا گیسی جی۔ کوئی شک نہیں ہے۔ اور وہ اتنا بڑا کارنامہ ہوسی کہ اس بندے کی جس نیاں کاوشاں آں، اللہ تعالیٰ اس کی مری نی تاریخ، اگلی بقایا جڑی تاریخ ہی، اس نے کسی ہمیشہ اچھے الفاظ نے وچ، بلکہ سنہری الفاظ نے وچ یاد رکھے۔ کہ یہ کوئی چھوٹا جا کارنامہ نہ، مری بالکل بدلی گیسی مستقل طور پر۔ بے شک، بے شک، بے شک۔ کوئی بھی گورنمنٹ، کوئی بھی لوگ جنہاں جنہاں کوشش کاوش کیتی، اور انہاں کی ماڑا اللہ جناب جڑا نا، نہ رہا، صحیح نہیں، کوئی ڈراپ کر سکتے۔ جناب۔ اچھا جی، عاطف مرتضیٰ بھائی نے کیا پوجل بایا ہوا جی ہے؟ عاطف بھائی، ٹھیک ہے، گلی دا پوجل بایا، تاری تے ضروری پوجل بایا نا۔ پر بھائی، اتھوں پانی جڑا بڑے اچھنا کٹھا، مطلب جڑا اسی آنے نا، او کیا اسی آنے، چھمبر۔ او اگے۔ اگے آ نا؟ ہاں، اگے۔ او چھمبر بھی اساں آبشار نی گل کرنے آ؟ ہاں۔ اچھا۔ بڑا دلچسپ جا ناں ہے اس آبشارے نا۔ اچھا۔ جڑا مقامی زبان وچ آخیا گیا، لیکن وہ ڈسکلوز نہ کرنا چاہ رہے۔ یہ ہل رہا ہے تب ہو گیا۔ پنجاب سے جناب فضل بھائی، السلام علیکم۔ اللہ کا شکر، فضل بھائی ساڑی لائیو کوریج دیکھنے پے ہو؟ جی، جی ہاں، تانوں خوشی ہوئی ہے، بارش ہے، اساں نوں تے اتھے سردی لگ رہی ہے، ساڑی سردی نہ کے ہوسی۔ صداقت عباسی، عامر عباسی۔ عباس قدر بھائی آنے گے، لئی اچھا، میں لئی آ تھوڑے۔ ایم اے عباسی، عامر عباسی، سارے فرام KSA، فیصل عباسی، وعلیکم السلام، زید۔ فضل بھائی، انشاءاللہ تھوڑی دیر بعد تہاڈے نال پھر گپ شپ ہوسی۔ اور جنوں اساں چڑھنے ہیں جی، اس کی آخنے فرشاں نا پل۔ اور یا آبشار سامنے تھی، تساں نے سامنے لینی۔ جی، جی۔ یا آبشار تساں کھلی دساں۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، جنوں وچ پانی دیکھو۔ اور پانی نی شفافیت چیک کیتی ہے تساں؟ اتھے بھائی، اتھے کیڑی سائیڈ لاؤ؟ اچھا، تھوڑا، تھوڑا۔ اتھے جڑے ساڑے شہری لوگ ایسے نا، جڑے بیچارے بہت گرم علاقے نے ہونے، ہاں، ہاں۔ انہاں واسطے یہ بھی نعمت ہونی ہے۔ ہاں، جی، جی۔ او اوپر چڑھی تصویراں بنانے اور او بعد وچ کسی تے ظاہر ہے فیس بک اپر لانے ہوسن کہ اساں آبشار ڈٹھی۔ ہاں، جی، جی۔ پر کچھ ساڑے ٹرانسپورٹر حضرات اتھے اچھی لانے بھی ہے گڈی کی یار۔ آبشار تساں ڈٹھی؟ کتنی خوبصورت تھی۔ اچھا۔ وعلیکم السلام۔ صدام بھائی آنے جی کہ بارش لگی ہوئی، موٹر سائیکل اپر اچھا۔ نہ، موٹر سائیکل نہ اچھا ہے، آئیے ڈیوٹی اپر اچھا ہے۔ ہائے ہائے ہائے، یار چھتری بہت فٹ لائی نے یار۔ ہاں۔ ادھر ہی۔ بارش بھی تھوڑی جی بہلی ہوئی ہے۔ چلو۔ اے، مت ادھر باہر۔ چکے، چکے نے۔ ہمارے بھی پکڑے؟ میں ٹرائی پوڈ۔ پکڑو موبائل۔ ٹرائی پوڈ پہ۔ چھتری رکھنی۔ جی زہیر چچو۔ لوگ پوچھنے رہے کتھے پہنچے آ؟ خاص کرکٹ گراؤنڈ اتھے ٹورنامنٹ کروایا سا حماد بھائی تے حسنات بھائی۔ اس گراؤنڈ نے بنے پاسے اتھوں مطلب کرکٹ شروع ہوئی مری وچ۔ تے پھر اتنی گئی، اتنی گئی کہ حتیٰ کہ گودم تے گاہ وی وا کرکٹ نے میداناں وچ۔ اور اے بارشاں میں اللہ کیتا مڑی کرکٹ تھوڑا جہا مری وچ ٹھنڈا کیتا۔ اجے وی اور لورا ہے اور پتہ نہیں کیڑی کیڑی جگہ جاسو اتھے ٹورنامنٹ ہے۔ تے اج جناب یو ان بھائی اتھے پیسن چاہ اور یو خوبصورت منظر، اللہ نی شان کہ یقین کرو کہ بارشوں کی بعد ہر چیز دھوتی تاتی ہوئی چیز ہر ایک۔ اچھا جی۔ مطلب ٹھیک ہو؟ ٹر پھرنے آں۔ واصف خان آخنے جی کہ ظہیر چاچو، آپ میرے کمنٹ کیوں نہیں پڑھتے؟ میں کب کا ویٹ کرتا ہوں کہ آپ میرے بھی کمنٹ پڑھا کریں، لیکن آپ نے نہیں پڑھے۔ نہیں، نہیں، واصف بھائی۔ یہ میں دوسرا میسج کا، جی، واصف خان کی دو ہتھی سلام پیش کراں۔ جی، واصف خان بھائی، دو ہتھ نال سلوٹ تساں کی اگر کمنٹس نہ پڑھن وا۔ تے ظہیر چاچو کمنٹس پڑھنے چ ہمیشہ میں تساں دسنا میں کمزور ہاں۔ میں عماد بھائی نی ایہہ ڈیوٹی لائی کہ تس کمنٹس پڑھو۔ عاصم عباسی، عارف، اصل وچ ایہہ جیہڑا موسم آ نا، کیونکہ میں خود پردیسی رہیا ہاں۔ باہر بہی تے اس موسم نا جیہڑا لطف آ نا، او دوبالا آئی گچھنا۔ ماشاءاللہ۔ اتھے اساں کی احساس نہ آ، اساں مطلب آخنے یار سجی وی گئے ہاں، گوچھڑ ہوئی گئے ہاں۔ لیکن باہر بہی تے ایہہ چیزاں بہت خوبصورت نظر اچھنیاں ہونیاں۔ صحیح، صحیح۔ اتھے اگر 50 نمبر آ، تو باہر اس نا 100 نمبر ہونا۔ مظہر، مظہر، ہمارا بھائی یہ لڑکا مظہر، تو مکہ ٹو مدینہ بس چلانا، عمرہ زائرین۔ اچھا، اچھا۔ مظہر بھائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ فرح بھائی، تساں وی آنی تے اینڈ اپر آنی تے مائک۔ کچھ آواز۔ دیکھو جی، مائک لگنے کے بعد آواز زیادہ تیز ہوئی گئی۔ اور فرح بھائی اچھی تے اس ٹائم اپنا سامان کھڑیا، جسلے بارش بیلی ہوئی تے جی جی، ہر بندہ گوچھڑ کیتا ہوا، ہر چیز سجی ہوئی اور طوفان بارشوں دی بعد۔ سر ثاقب صاحب، سر ثاقب صاحب، مڑے اللہ نی شان تساں پڑھو نا مائک میں ذرا فون دکھائیں کچھ نہیں۔ جی، آ مشہور جگہ ہی بروٹیاں نا موڑ جسی آخنے، جتھے اپر ٹورنامنٹ وی ہوئے اور بلکہ جیہڑی یہ جنوں کرکٹ نا ایک بہت بڑا مری نے وچ میلہ اور دھوم مچی، اس نی وجہ یہ سی کہ اتھے دو ترے بڑے اچھے ٹورنامنٹ ہوئے، جنہاں پھر اس تو بعد ایک ٹرینڈ نا آغاز کیتا پوری مری نے اندر۔ تے مری اچھنے والے لوگاں واسطے وی ایک بڑی اچھی پلیس سی۔ اتھے کچھ پکنک سپاٹ وی ہے، کچھ دو ترے ہٹس وی بہت اچھے بنے ہوئے، جنہاں نے پکوڑے اسپیشلی بہت اچھے ہونے۔ تے مری کدے تساں اچھا باہر نے جیہڑے لوگ، تے اتھے کچھ ٹائم واسطے تساں ضرور روکا۔ اپر جنگل نے وچ وی بڑی خوبصورت اور اچھی جگہ ہی، اور یقیناً تساں کی اتھے لئی تے مزہ آسی۔ جی عماد بھائی۔ جی ثاقب بھائی، بارش تھوڑی بیلی ہوئی گئی اور آئی بالکل بھی کوئی موڈ نہ سا تے اچھے نا۔ اور یو موسم چونکہ بارش لگی ہوئی سی اور یہ ایسا کہ باہر گئے ساں تے سجساں، لیکن اپر آئے ہاں، پھر مڑی ظہیر چچو آیا جی، ادھر جلنے ہاں اور ایک اچھا ٹور ہوئی گیا۔ تھوڑے سجی ضرور گئے ہاں لیکن مزہ بہت آیا اور ساڑے نال کافی سارے ویورز بھی شامل ہوئی گئے اور مڑا خیال آ ہن اساں کی چھتری نے تھلے بہنا چاہیے۔ چھتری نے تھلے بہنا چاہیے، کیونکہ بارش اجے بھی نکی نکی لگی ہوئی۔ جی، جی، اچھا، بیو اور پھر اتھے مطلب کرسیاں صاف کیتیاں۔ بس بہت کے چارے کرسیاں سر۔ بڑی زبردست چھتری لائی نے۔ تے بارشوں وچ چھتری ہیٹھ اچھنے نا اپنا مزہ۔ یقیناً اساں کی 1 گھنٹہ ہوئی گیا لائیو چلایا ہے۔ اچھا۔ تے اساں 10 ایک منٹاں وچ اس کی کلوز کرساں۔ کلوز کرنا چاہیے، چونکہ کافی دیر ہوئی چکی۔ اور ثاقب بھائی، آخری پیغام جیہڑے تمام جتنے ویورز دیکھنے اساں کی، انہاں سے ایک آخری پیغام دیا۔ چاہ تے پکوڑے نا آرڈر چاہیے سی، اچھی گل ہے۔ آخری پیغام جیہڑا وا، وہ بھی دیا، پھر اس کے بعد ظہیر چچو اس کی کنکلوژن نی طرف کرسن۔ بس جی، میں آخری پیغام دینے یہ چیز آخساں کہ مری نی صورت نے وچ اللہ تعالیٰ اساں کی بہت خوبصورت رہنے آستے جگہ عطا کیتی۔ یقین کرو، جیہڑا بندہ اتھے رہنا، جیہڑا اتھے نیاں خوبصورتیاں صبح شام دیکھنا، اسی دنیا نی کوئی ہور جا چنگی نہیں لگنی۔ تے لیکن اس نے نال نال دوئی گزارش یہ آئی کہ اساں ساریاں لوگاں کی ملی تے مری نی ڈیولپمنٹ اور مری نی جیہڑی بہتری ہے ہر حوالے نال، مری نے لوگاں نے جیہڑا معیار زندگی آ، جیہڑا انہاں نا لیونگ سٹینڈرڈ آ، اسی بہتر کرے اس تے اساں ساریاں کی ملی تے کوشش کرنی چاہینی۔ اور اس نا آغاز دو بنیادی چیزاں نال ہونا، ایک تے آ کہ ایجوکیشن عام کیتی گچھے، تے دوا روزگار نے مواقع جیہڑے ہے، او ٹورزم تھو ہٹی تے وی مختلف ایریاز نے اندر روزگار نے بہت سارے مواقع پیدا کیتے گچھن۔ اے دو چیزاں کدے ساڑے کول ہوئی گچھن کہ ساڑی ایجوکیشن 100% لٹریسی ریٹ اور روزگار نے اچھے ذرائع مری نے اندر کدے پیدا ہوئی گچھن، تے انشاءاللہ تعالیٰ مری دنیا نا ایک بہترین ہل سٹیشن بنسی اور اتھے نے جیہڑے لوگ ہیں انہاں نا معیار زندگی بھی بہت بہتر ہوسی۔ بہت شکریہ ثاقب بھائی، حماد سکندر بھائی، بخدا جس بارشوں وچ اسی جی مطلب گوچھڑ وی ہوئے ہاں، لیکن اپنے جمعے نی لائیو بیٹھک نے یہ پروگرام میں جاری رکھیا میں، تاکہ گراں وچ نہ آئیے اپنے علاقے لوگاں چ۔ انشاءاللہ تعالیٰ میں شکر گزار ہاں حماد سکندر بھائی نا، ثاقب صاحب نا، اور ہمیشہ نی طرح فرخ عزیز عباسی، انہاں نی جس طرح کوشش کاوش آنی، ہر قسم نی تعاون آنا، کیمرے نا تعاون، اور آج تو مطلب ہے کہ اساں انشاءاللہ چاہ پیساں اور اپنی لائیو کوریج کی مطلب اتنی دیر تو دیکھنے سننے والے نا میں بہت ہی مشکور ہاں، ممنون ہاں۔ امید ہی کہ انشاءاللہ جنی لائیو کوریج وی، اور جس طرح ہمیشہ پہاڑی زبان اساں نے پہچان نے گروپ نی جس طرح تساں رہنمائی کرنے ہو، دیکھنا سننا، عزت و احترام کرنے ہو، کیوں ماڑے سرمایہ حیات آ۔ میں اپنی ٹیم جناب حماد سکندر صاحب نال، جناب ثاقب محمود عباسی صاحب نال اور فرخ عزیز عباسی نال اپنے ظہیر چاچو کی دیو اجازت۔ انشاءاللہ اگلے جمعے کوشش کرساں کہ کسے اپنے جڑا گرائیں نے سسٹم میں جڑی لائیو بیٹھک کرنے ساں، اس نے نال مڑی ہوساں حاضر خدمت۔ اس ویلے تڑی اگلے جمعے تک انشاءاللہ اپنی بیٹھک نے وچ ظہیر چاچو کی دیو اجازت۔ اللہ پاک ساریاں نے اپنے حفظ و امان وچ رکھے۔ بہت شکریہ۔